سلام علیکم، صبح بخیر دوستا، در هر جای جهان که هستین، انشاءالله یک صبح پر برکت داشته باشین، روز شما خوب تیر شنه انشاءالله. ما امروز قد شما وعده کده بودم که از حواله بیدردی یک نقل دیگه هم دروم. بخشش مونم، یک تجربه علمی بود از طرف چند دانه دانشمندای لندن. دیگه ای تقریبا امروز 36، 40، 42، 43، 4 سال پیش، دم دوران بندیگری خو ما از BBC ایره شنیدم. اینا درو کوشش مکد که همو کسایی که او زمان هیروین میروین ره اینا کوشش مکد، کسایی که هیروین میکشه اونا ره علاج کنه. مز اینا که استه یک رقم آله برقی د مریضای، معتادای هیروینی می‌زد. وقتی که او طلب هیروین مکد، اینا امو آله را روشن مکد. بز او آله که استه امو نیازمندی هیروین کشی از اونا را که اونا هیروین بکشه، امو نیازمندی از اونا را رفع مکد. یگو پیغام د دماغ ازیا میده، د آله برقی جور کده بود اینا. پسان اینا فکر کد که والله ای خو مو از اعتیاد هیروین اینا را جان چی خلاص کده، دیگه اعتیاد دیگه گرفتار منی. ای چی فایده داره؟ باید که اینا را کرتا از اعتیاد بر کنی. بس بلده ازی که استه اینا بسیار زیاد تحقیقات کدن که انسان چرا معتاد میشه. اول اول اینا بله سیگریٹ تحقیقات کدن. اینا دزی اندازه نتیجه رسیدن که هر کس که سیگریٹ بکشه، خب، پیش ازی که سیگریٹ بکشه، اینا ایتر یک چیز دمی دوران دریافت کده بود که بدن انسان یک سیستم ایمنی داره، یک سیستمی که ضد درد یگو مواد تولید مونه، از او داره، طبیعی، قدرتی، نه؟ اگر نه مگم دو ناخور که انسان، دو ناخور که اینی تر، اینی دو ناخور که د کټوګی دیست خو ده، درد امزو ره انسان تحمل نمی‌کنه. دیگه ام دو ناخور که د یگو جای تو که انسان یگو ضربه بخوره، مو د پاکستان اینجی چوٹ موگی، که چوٹ بخوره، امو جای بدن ره د 1/1000 حصه ثانیه یا سیکنڈ فوراً امو جای پیغام بیده دماغ را، مغز را. مغز را موگه که اینی جای ضربه خورده. مغز که استه د امو منطقه گرد گوشه شی را، استخو را فوراً امر مونه که تو مواد ضد درد تولید کو. اگر بگه امی مواد ضد درد تولید نشنه، مو قد امزی دو ناخو که د کټوګی دیست یگو کس بیزنی یا خود خو ره دی، جیغای مو د آسمو بر موشه. بخاطر تولید مواد ضد درد، من مواد مسکن بگم نه، بخاطر ازو که استه مو درد محسوس ننی. خو اینا بلده ازی تحقیقات کدن. اینا د هندوستان، د پاکستان، د افغانستان، د بنگلادیش، دمو کشورا، کشورای عربی، امو کشورا که شاگردا ره د مکتب د قاپ دیست شی سوټه می‌زدن، چوب می‌زدن. همین جاگه رفتن تحقیقات کدن، دیدن که بعضی بچا ره که یک چوب د قاپ دیست شی دی، همی ته یاد شمو استه دیگه، دیست که اینتر می‌گیری نه، د قاپ ازی که استاد می‌زد. گفت امی ره یک بچه، یگو کسی تره که یک دنه بیزنی جیغای شی د آسمو بر موشه و یگو کس که استه همی ته خود خو یک بغله گرفته، دیست خو پیش کده سن استاد، استاد زده ره، او د غم شی نیه، او فهم نمونه. بس مردم موگه اینی غیرتیه، اینی ره که هرچی می‌زنه ای جیغ شور ننه، اینی بی‌غیرت ده یک سوټه جیغ شور کده. خو اینا بله ازینا تحقیق مونه، امی دانشمندا موفامه که امو کسی که د اصطلاح مردم غیرتیه، اونمو که استه چونکه مواد مسکن بدن شی غدر تولید مونه، درد ره او محسوس هیچ نمونه، درد ره احساس نمونه یا کمتر احساس مونه. او کسی که ده یک سوټه جیغ بلای شی بر موشه، مشکل ازو ایه که مواد مسکن بدن ازو مواد مسکن کمتر خارج مونه و درد را زیاد محسوس مونه. بس مردم موگه ای بی‌غیرت، ده یک سوټه واویلای شی بر شد. خو اینا بس از اینجی مایه بله سیگریټ. بله سیگریټ که اینا مایه، موگم اولنه کش سیگریټ را که میکشن، قوما ای بسیار مهمه. هر کس که معتاده، خصوصا نسوار، سیگریټ و اعتیادای دیگه چیز نه، نشه های دیگه چیز که مونه، اونا را بسیار زیاد مهمه. ای تر معلومات د زندگی خو شاید نشیندین. ای معلومات 40، 42 سال پیش در ریڈیو BBC پخش شد، ما د زندان بودم گوش کدم. بس اینا بله سیگریټ که تحقیقات علمی مونه، امی اولنه کش سیگریټ، اولنه کش سیگریټ، هر کس که تازه سیگریټ داغ مونه، امی اولنه کش ازی دماغ را فریب میده. دماغ را چی رقم فریب میده که د دماغ ایتر پیغام موره تا که اولنه کش سیگریټ بکشی، دود را که د سینه خو کش کنی، دماغ بازی موخوره. دماغ تمام بدن را حکم مونه که مواد مسکن خارج کن، یعنی مواد ضد درد خارج کن د پوره بدن. امو آدم که سیگریټ میکشه خود شی خبره، وقتی سیگریټ کش ده موره، بدن شی بسیار بے درد شده موره، تکلیف شی کم شده موره، سکون پیدا مونه. لهذا سیگریټ کشیدو که استه یا سیگریټ ایله کدو، ایته کار آسان ازی خاطر نیه که تمام بدن تو د اخراج مواد مسکن اموخته شده. وقتی که سیگریټ میکشی تو، درد بدن تو کم موشه، بدن تو سکون پیدا مونه. ازی خاطر تو سیگریټ را ایله نمی‌کنی. دیگه از سیگریټ که استه چرس شروع موشه، از چرس هیروین شروع موشه، از هیروین دیگه مسائل شروع موشه. امیتر به خاطر ازی که اول تازه تو سیگریټ میکشی، یک دو دنه میکشی، بس د یک پاکټ میرسی، د یک پیکټ سیگریټ میرسی، د دو پیکټ، د دو پاکټ میرسی. امیتر از او بعد سیگریټ نشه شی کمتر موشه، تو د چرس شروع مونی، شراب شروع مونی. خلاصه مواد نشه مختلف قسم زیاد موشه بله تو. بس تو موری هیروین و آیس و د ای زمان که نو نو چیزا آمده، تو د او چیزا اخته موشی. دمی دوران که اینا تجربه موکده بوده، ای د لندن یک دنه کاریگر ماشین بریش چوب، چال چوب، د کاریگر کټایی چوب، د اونجی که استه ای بازوی شی د تای ماشین مایه، این از اینجی بازوی ازی مونټی موشه. ای که مونټی موشه، ای آدم امی بازوی خو ره گرفته د برو لب سرک ایسته موشه. از شهر لندن دور بوده، د دیهات، د حومه شهر یا د سبرب شهر یا مثلا از شهر دورتر بوده دیگه نه. ای امو ره گرفته د دیست خو، خون میچکه از هر دو دست شی، د روډ ایسته موشه د سرک. مردما ره موگه مره ببرین اسپتال. مردم ازی ترس موخوره، یگو قسم مردم اکثر خیال مونه ای جن مینه، ای چی رقم آدمه، یک دیست شی مونټیه، مونټیگی دیست خو د دیست خو گرفته، ای مایه درو، ای د لب سرک ایسته. خلاصه یک خاتو بله جن مینه اعتقاد نداشته، اوره بریک میزنه، استاد موشه، موگه که چیز کده؟ موگه دیسم د ماشین اره آمده، دیست از ما از اینجی مونټی شده، مره یگو اسپتال شفاخانه ببره. خاتو ایر میشه در مایه شفاخانه. بس اینا ڈاکٹرا که استه فوراً د اضطراری کوشش مونه که دیست ازی ره یک دیگه بچسپنه. خلاصه تمام عمل کامیاب موشه. دیست ازی ره میچسپنه، همیشه مایه د معاینه پیش ڈاکٹر. دیست ازی خوب موشه درو. دیگه یک روز ڈاکٹر د یاد شی مایه، همو ڈاکٹری که رئیس ڈاکٹرایی که ایره عمل جراحی کده، مونجی سرجن موگی. دیگه سرجن د یاد شی مایه که همو روز که بو ای مرتکه ره دیست شی عمل کدی، چسپندی، همو روز ایره کی بیهوش کده بود؟ همو دوای بیهوشی ایره مو نزده، زیاد برفته ده جله. و همو روز ای دوران عملیات جراحی، عمل جراحی، ای قد از مو گپ هم می‌زد. یک داکتر کوینه، دیگر کوینه، دیگر کوینه، آخر معلوم موشه که ای آدم ره مو هیچ دوای بیهوشی نزدی، دوای کرختی هم نزده بودی. خو اینا دوباره ای آدم ره کوی مونه، باز بلی ازی تحقیقات علمی مونه، دوباره معلوم مشه که ای آدم یک قس کلو مواد مسکن بدن ازی خارج مونه که اینمی آدم درد ره قطعا نموفامه. و اینالی ما باز امروز هم قد شمو نقل کدم که بچه از درویش، بچه درویش از افغانستان آمد، او ره اونو یک رقم نگاه کده که او متاسفانه درد مرد هیچ در نظر شی نمیمد. هر دو شنگک شی ره بدون کرختی، بدون یگو پیچکاری، هر دو شنگک پای شی ره بور کد، بو پٹی موگی شمو، پانسمان موگی، امو ره پانسمان کد. اینمی آدم دوباره ما سر رکشا آوردم. خو خودون بود ضد کد قد ازی که تو یک چند روز جای خو شور نخور، راه نرو که خون موشه. مگر اینمی آدم صبح شی قرار راه مورفت. امو هر دو شنگکی، هر دو ایرکه پای ازی ره بور کده بودی، مگر اینمی آدم راه مورفت. بس ای آدم که استه، امی بچه، یک برار کټه ازی که استه، یک هفته مورفت کان کوله کار موکد. بس پیسه خو گرفته میمد اینجا د سرای نمک، بال د بله بام میششت تا تیلو ره توغ موکد. چرا که اینا آزره ره هیچ هوش نکده بود. اینا ره امو اوغونو که نگاه کدد، گفته د دنیا دیگه آزره هیچ نمنده، خالی یک خانوار شمو منده. دیگه امو یک دانه خوار ازی ره هم خاتو کده بود. دیگه برار شی هم تا توغ موکد حیران موشد که ای مردم چه قس کلو آزره، امو ره خو اوغونو گفت آزره هیچ نمنده. بس ای ریزه برار ازی که اینجی د بازار د هوټل خسر بریم کار موکد، ای پیلا موششت صبح تا بیگه ره، یعنی پیلا موششت. دیگه مو دیگه روز سه نفر، چهار نفر تا بیگه ره پیلا موششت. بگوی تا هوټل ماشاءالله بسیار بیروبار بود. مگر امی آدم تنهای خو صبح تا بیگه ره پیلا موششت، پای شی هم درد نموکد. دان درگاه ایسته موشد، وقتی که بیگاه بسیار رش موشد هوټل، دان درگاه ایسته موشد توغ موکد. بس ما موگفتم برو چرا ایسته، برو پیلا ره بشو. شوخی موکد، قشچی موکد. ای به قرآن استاد، چه قس کلو آزره، شکر نه. یعنی د نظر او دیگه آزره که می‌دید بسیار زیاد خوش موشد. از امی زوستو غلطا او ره بازی داد، گفت اونو او ره توش کد. بس او امو ایزنه خو ره قد خوار خو ره از افغانستان کوی کد. بس اینجی د بروری او زمان قس نفوس هم نبود. اینمی یک دو شاو میمو بود، بس امو ره گرفت حلال کد، برو خو ره تو کد ایزنه خو ره. بس او ره پولیس برد، لاش پیدا شد، پولیس برد. بس او چونکه او اوغو خو کس نداشت، بس امی آدم یک چند دیر د زندان تیر کد. ای ره هر چی ره کوب کد، هیچ قصد نموکد، درد مرد ره نموفامید. هر چی که ای ره زد دی دیگه د زیبو میبو نماد. ای د زیبو نمیماد، به خدا مو هم چی ایگو غیر ایگو خشم موکد که ایگو تورا موگفتی همی سوای که نول خو تو بغون گرفته، قد از ما ایگو چی شکایت موکد یا قد خسر بریم. دیگه قد کسی یه گپ نمی‌زد، ای د زیبو نمیماد، ای د لت و کوب هم د زیبو نماد که آدم ره ما کشتم. خلاصه یک چند سال زندان بند. بس از او بعد همی کار ما حالی بیچاره گفت جاگه هست دیگه، گمنام مزدوری کدری هم جاگه، مزدوری بسیار معمولی، د خیال مشغال مشغال جمع منه، چیز کار منه. دیگه اینا د قوما اصل اینمی دو نقل بنیاد شی ای بود که انسان اگر درد ره نفهمه، او بلده درد از او بر نموشه. اگر اینمی مردکه درویش گفتم هر دو شنگک پای شی ره زنده زنده بر کد، هیچ او فهم نکد. اینمی مردکه دیگه دیس شی منټی شد، اگر منټی نموشد شاید امون دقه بش نموشد. برد دیس خو د اونجی پیش ډاکټر دیس خو ره دوباره چسپند. و بدن انسان یک سیستم ایمنی داره. د منه سیستم ایمنی یک شی امیه که مواد مسکن خارج منه و او درد ره کم منه. یک بلو قوما که استه درد ره ندیده، یک بلو قوما درد ره نشنیده. دوران 20 سال امریکا که د افغانستان بود، د او دوران اینا کټه شده، یک بلو چیزا ره خبر نداره. و مو امروز بله زیبو که قدر قدر ضد بونی، ما بازم فتوا نمیدم که آزرگی زیبو، یعنی ای ره زیبو شناسا گفته، د پاکستان هم گفته، د استرالیا هم گفته. مو یک آغې از مو رفته د آلمان، گفتم PhD کده بله زبون آزرگی، خصوصا بله لهجه کویټگی، یک PhD کده، دکترا کده. دیگه اونونا گفته میتنه که آزرگی زیبو استه، یعنی اگر زیبو زی بوچی خصوصیات دره. خلاصه یک توری شی ما بگم، یک دنه زبانشناس ما خواندم د کتابا، او موگفت امو چیز که قد زی بو گفته موشه، اونمو زی بویه، اونمو زی بویه. او که نوشته موشه، او زی بو نیه، او نوشته یه، او تحریره، او تصنیفه، نه؟ دیگه تا که درد را احساس نکنی قوما، بری علاج شی بر نموشی. اگر درد را احساس کدی، بس بر موشی که ایر تداوی کنی، دوایی بلده شی بیگیری. اگر خدا نخواسته درد احساس نکدی، بس درد را نموفامی. خدا موره توفیق احساس درد را بیدیه. سلامت باشین تمام شما.